لبرا ہوٹل ہے، ݙیکھو سامݨے ویور، اے ہے لبرا ہوٹل۔ تے ایݙوں ہے میݙے سامݨے ویور ارشد سپیشل۔ لائک کرو، سبسکرائب کرو، لائک کرو، اے لائک کرو، لائک کرو۔ اے ہن لٹیندے رہے سڄݨ تاں بے وفا نکلے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ میرا اڄ دا مزیدار ولاگ کرینے اتھوں سٹارٹ۔ تے اڄ دا مزیدار ولاگ اے ہے کہ ویور پہلے تاں انہاں جانوراں دی ساری تلے ساری صفائی کرݨی ہے۔ صفائی کر تے ول ویور آپاں چلدے ہیں، گھاہ کوں کھاد ݙیوݨی ہے تے گھاہ ہی کپݨے۔ کم ڈھیر سارے ہن، ایہے جانوراں دے کم ہن اپݨے۔ تے جلدی جلدی پہلے کرینے انہاں جانوراں تلے صفائی، صفائی کر تے ویور ول آپاں چلسوں گھاہ کوں کھاد ݙینے، کھاد ݙے تے ول ویور گھاہ وغیرہ کپیسوں، جانوراں تے گھاہ شاہ ٹکیسوں، ول انہاں کوں گھتیسوں۔ جیویں جیویں ویور سارا کم کریسوں، تہاکوں سارا ݙکھیسوں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، مس نہیں کرݨا۔ تے جلدی جلدی یوٹیوب چینل کوں سبسکرائب بھی کر گھنسو، تاکہ میݙے نویں آوݨ والے ویڈیو تہاݙے تک اے ایویں، ایویں، ایویں پڄ جاون۔ A few moments later. Finally ویور آ ڳئے واپسی، تے سارے جانوراں دی کر گھدی صفائی۔ صفائی کرݨ توں بعد آ ڳئے تہاݙا بھرا واپسی۔ تے ہݨ ملینے اے چا تے ٹرالی دے وچ سٹینے۔ سامݨے والے سارے پھوسیاں وغیرہ چا تے سٹینے ویور وچ۔ کیندے وچ؟ ٹرالی دے وچ۔ متاں آکھائے کشے ٻئی شے آہدا کھڑا ہوسی۔ تہاݙا بھرا ول اڄ پکا ہݨ جانوراں دا پجاری بݨا کھڑے۔ او ݙیکھو، ادے گودا، توں آخری ہے، تیرے بعد قیامت ہے۔ تیری زندگی دی خیر ہووے، فل ٹائم مریں نہ، ٹکریں ضرور۔ کیویں آکھدن، ایویں آکھدن نا۔ نواں بندہ ہے، سمجھ نہیں آندی نا، کیا کروں، سکھدے ودے ہولے ہولے۔ میرے وچھے کوں ݙکھایا ہݨے، وچھے کوں۔ اوشو، چا، اوشو، اویو، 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 do, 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 چا، چو، چو، چو۔ اے ہے وچھا، باقی جانور ݙیکھو کھڑے ویور سارے۔ باقی ویور کمال محبتاں ہن تہاݙیاں، بھرا کوں سپورٹ کیتی پئے وے۔ تہاݙے محبتاں دا میں کیویں قرض لہیساں، تہاݙے محبتاں دا شکر گزار ہاں۔ تساں میکوں سپورٹ کیتی پئے وے، ول جیڑھے کیتی پئے انہاں کوں وی لو you, جیڑھے کائنی کیتی پئے انہاں کوں وی محبتاں دا سلام ہے۔ باقی ویور کمال محبتاں۔ جلدی جلدی ایسا ٹرالی دے وچ سٹینے پھوسیاں، کجھ سٹے کھڑن، او ایں سٹے کھڑن کہ ویور میری منجھ ہک کھڑی ہے، خراب کیتی کھڑی ہے، سارے میں کٹھا کر تے ڳیا محنت کر تے، او سارے ڳالی کھڑی ہے اتھاں کنوں، او جیڑھی کھڑی ہے پرلی چٹی ویہڑ دے نال جیڑھی منجھ کھڑی ہے، خراب کیتی کھڑی ہے ویور۔ جلدی جلدی سٹن وچ۔ تے ہݨ کیا پھوسیاں، مطلب غلط چیز سمجھی کھڑے ہو، تہاݙے محبتاں ول ساکوں پتہ ہے نا۔ باقی ویور کرینے گودڑی مودڑی۔ ویور پھوسیاں وغیرہ ملݨ توں بعد آ ڳئے واپسی۔ اے ݙیکھو ویور، اتنے سردیاں وچ ساݙے گھر پکھا چلدا کھڑے۔ اے ݙیکھو، اتنے سردیاں وچ لوگ کوٹیاں گدیاں ہر بلا ولھیٹی ودن، لیکن ساݙے گھر اتنے سردیاں وچ پکھے چلدے کھڑے۔ ݙیکھو ول۔ اے کیوں چلدا کھڑے، او میں تہاکوں ݙسینا ویور۔ اے ہیں ڳالھوں چلدا کھڑے کہ ویور، اے داݨے وغیرہ چھݨے نے، صاف کیتے نے، ہوا ݙیوائے نے، مٹی شٹی جیڑھی ہوندی نکل ویندی ہے نا، او کڈھے نے، ہیں ڳالھوں ول پکھا چلدا کھڑے۔ باقی ویور کھاد چینے، کھاد چا تے ڄلدے ہیں زمین اچ، اݙے کھاد سٹینے، کھاد سٹ تے ول واپسی آنے، ول جیویں جیویں جیڑھا روٹین ہوسی، جیڑھا کم ہوسی، تہاکوں ݙکھیسوں، میݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ویور، اساں ہݨ چا گھنے، اے کھاد پئی ہے میری، کھاد چا تے ڄلدے ہیں ویور، ڄلدے نا زمین کھنڈینے، کھنڈا تے، تے ول واپسی آنے، ݙیہدے ہیں اگر زمین سکی پئی تے ول پاݨی ݙینے، تے کھاد ہی کھنڈا، پہلے کھاد کھنڈانے، ݙیہدے ہیں اگر زمین سکی پئی تے ول پاݨی ݙینے۔ ٹھیک ہے، ڄلدے ہیں ویور، سامݨے پئی ہے کھاد سونا یوریا، سونا یوریا ویور، ایہا ہی 5500 روپے دی ٻوری تھی ڳئی ہے ہݨ۔ پہلے جتنا 2500 روپے دی ٻوری ہوندی ہئی، تے ہݨ ایکوں چا گھنے جلدی جلدی۔ اے آ ڳئی ویور سامݨے، چا تے ہݨ ڄلدے ہیں ایکوں زمین کھنڈینے۔ اڳوں بھتریجا میݙا تے پچھوں میں، او بٹھل چائی ویندے سامݨے۔ اے بٹھل چائی ویندے تے میں کھاد چائی ویندے۔ ڄلدے ہیں ول کھنڈینے۔ ݙیہدے رہسو۔ بٹھل کیوں چائی ویندے؟ ایندے اچ گھت تے ایندے اچ کھنڈیسوں ویور، میݙے نال رہسو۔ فائنلی ویور پڄے ہیں زمین اچ تے کھاد رکھ ݙینے تھائیں۔ کھاد اتھاں آ ڳئی تے جلدی جلدی ایکوں پینے بٹھل اچ، بٹھل اچ پا تے ول ایکوں کھنڈینے۔ جیویں بھتریجا میݙا آندے پچھوں آندا پئے نا، نکے نکے ہوندے لتاں نے ویور، ایہو ایہو ݙیڈھے لتاں ہن۔ ٹردے ٹردے سال لا ݙیندے۔ ݙیہدے ہیں پچھوں کتھاں پڄا ودے۔ نال ہمسایاں دا پاݨی وی لڳا پئے۔ گاپی ہے، پتہ کیویں آسی۔ بھڄ آ وے! بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، او ودے، او ودے، او ودے، اے ودے، اے ودے۔ بھڄ آ، بھڄ آ، او ڈٹا پئے، او ڈٹا پئے، اے ݙیکھو یار، سارے کپڑے گندے کیتے کھڑے، اڄ میکوں لڳدے ایندی ماء کڈھیندی کھلے لڳ ڳئے، میݙے پچھوں وی۔ ہاں، کپڑے خراب کیتے کھڑے نا، کیتے کھڑے خراب ہیں؟ اکھو تے آ، اکھو تے آ۔ اے ݙیکھو یار، سارے کپڑے خراب، ݙکھاواں کیݙوں خراب تھئن۔ اتھاں ڈٹے ہوئے، اے ݙیکھو، سلپ گھسی ماری پئی ہے۔ ݙیکھو، کیا نہیں، کیا نہیں، چل، آ، جل۔ چا گھنے تے ول چلدے ہیں۔ جلدے کھنڈینے کھاد۔ تے ویور، ولاگ پورا ݙٹھا کرو، مس نہ کیتا کرو، پورا ݙٹھا کرو۔ تہاݙی کمال محبت ہن۔ جیڑھے جیڑھے میݙا ولاگ ݙیہدن، انہاں دے میں آکھے سائیں، لو you تھی ڳیا انہاں کیتے، انہاں کیتے لو you تھی ڳیا۔ تے جلدی جلدی پینے ہیندے بٹھل اچ کھاد، ہیں بٹھل اچ، تے پا تے ہیں ساری زمین کوں کھنڈا ݙینے اتھوں ایویں۔ اے ہے زمین۔ ایویں، ایویں، ایویں۔ تے اے ہے زمین ویور ساݙی۔ تے باقی جیڑھی ہے او اݙے پراں ہے، جیڑھے میں روزانہ سویرے گھاہ کپݨ ویندا ہوناں۔ ریگولر جیڑھے ویور ہوسن، انہاں کوں تاں پتہ ہے، جیڑھے نویں ہوسن، او ہی ݙیکھ گھنسن۔ جے تئیں ویڈیو کنا ݙیکھسن، تے کݙوں پتہ لڳسی کیا کیا ہے سین۔ جلدی جلدی پینے کھاد، اے ݙیکھو یار، اے ایویں وٹیج نہ ونڄے۔ تے وٹیج ڳئی نا، میݙا وݙیرا میکوں ویٹ ݙیسی۔ اے ݙیکھو یار، اے آ ڳئی کھاد۔ ہݨ، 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 ہݨ۔ اے ہک کر ݙیندے اتھاں کٹھا۔ تے ایݙوں بھتریجا میݙے کوں ݙیکھو ٹکے بݨائی پئے سامݨے چھوٹے چھوٹے ہتھاں نال۔ اوئے، اوئے، توں آکھ لائک کرو، سبسکرائب کرو۔ آکھ، چھک دا آکھ۔ لمے لالے ہم صاف کر۔ ݙیکھ ہاں، سارا بوڈل بݨا ودے۔ صاف کر۔ ہاں۔ تے آکھ تاں لائک کرو، سبسکرائب کرو۔ لائک کرو۔ اے لائک کرو، لائک کرو۔ باقی ور کھاد چا گھنے والی۔ کھاد چا تے جلدی جلدی زمین اچ کھنڈینے، ݙیکھو چٹکی مارے۔ ون، ٹو، تھری تے گو۔ فائنلی ور کھاد وغیرہ ساری کھنڈا ݙتی ہے۔ تے زمین میݙی آئی پاݨی دی پئی ہے۔ وینے گھر پیپ لینے، موٹر دا پیپ لا تے دھپ نکلی کھڑی ہے۔ پلیٹ دے اتے موٹر چلا ݙینا، پاݨی لینے۔ اݙے بھتریجے میݙے ݙیکھو جھولی اچ کھاد گھتی کھڑے۔ ݙکھا، ݙکھا، اے ݙکھا، اے ݙیکھو یار۔ تھوڑی جئی کھاد گھتی ودے تے جوان کھنڈیندا ودے۔ تے چاچا میݙا جو کھنڈیندا ودے، میں وی رلے کھنڈاواں میݙے۔ باقی ور ڄلدے ہیں، گھر ڄلدے نا، پاݨی پیپ لینے، پیپ لا ݙے، پاݨی لا ݙے۔ پاݨی لا دے بعد جیویں گھاہ شاہ کپیسوں، تہاکوں ساری ویڈیو ݙکھیسوں۔ تے میݙے نال راہوݨے، ویڈیو پورا ݙیکھݨے ور، تہاݙے کمال محبتاں ہوسن۔ پر اے ݙیکھو، پاݨی وغیرہ لئی ٻیٹھے اتھاں کن، پیپ پکڑی ٻیٹھے ہیں۔ پاݨی لا تے نا، ول ایکوں لا تے رکھ ݙیسوں بس۔ تقریباً 2 ݙینہہ اچ تھی ویسی زمین یا ساری جتنی ہے۔ تے کیونکہ گرمیاں تے ہک ݙینہہ اچ تھی ویندی، کیونکہ دھپ ٹائٹ ہوندی ہے۔ سردیاں اچ ور دھپ ٻہوں گھٹ ہوندی ہے نا، ہیں وجہ کنوں ول ادھی تھیسی، ادھی ول کل کروا ݙیسی، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ اے بس اے تھوم کوں پلیندے ٻیٹھے ہیں ور سامݨے۔ اے تھوم دی کیاری ہے، ہݨے تھی ویسی، ول ٻئی وچ لیسوں۔ تھوم کوں آپاں پلا ݙے، تے ول آپاں لڳے ویسوں کیا جنوں کوئی ہک سائیڈ تے لا تے رکھ ݙیسوں۔ اے ہک ہک کیاری کرے پلیندے آسوں، تے ٻئی وچ جا تے رکھیندے آسوں۔ تے اے جیویں پاݨی شاݨی آپے آپ لڳسی پیا۔ ٹکے کر تے رکھی ویسوں تے اپݨے آپ پاݨی لڳسی پیا۔ باقی ور آپاں چلدے ہیں، ول ڄلدے ہیں، گھاہ کپیندے ہیں، گھاہ کپ تے ول جانوراں کوں گھاہ شاہ ٹک ݙے، او گھتیسوں۔ تقریباً ٹائم تھی ڳئے ہݨ، 12 the time تھیندا پئے۔ تے اتھوں وینے کرینے تے 1 ہی وڄ ویسی۔ 1 وڄے گھاہ شاہ کپ تے انشاءاللہ 4 وڄے آپاں جانوراں کوں گھاہ پا ݙیسوں۔ تے میݙے نال راہسو، ولاگ پورا ݙیکھو۔ تہاݙے کمال محبتاں۔ A few minutes later. Finally viewer پڄیا سے گھم گھما کے گھاہ وچ۔ تے تقریباً 1.5 گھنٹے بعد ݙاتری کپڑا تساں ݙیہدے پئے ہو میݙے ہتھ اچ ہے، مطلب میݙی کچھ اچ ہے۔ تے ول ڳلیندا ودا کوئی، چنڈ تڑیندا ودا کوئی، تکڑی لپ ہووے ول اتھوں ٻانھے بھی آ کے بسم اللہ پڑھ تے۔ باقی ور کمال محبتاں تہاݙیاں، ساݙے ولاگ ݙیہدے وے۔ تہاݙی سنگت دا، ساری سنگت دا شکر گزار ہے۔ باقی اور کوئی میں تاڑی ݙکھاݨا، ایہا چنڈ میں آہدا ایہا کپاں، چنڳی تکڑی لڳدی پئی ہے میرے کوں۔ لیکن نہ، اے چس کیا نہیں، تو بھری بنا مرضی۔ چلو، گھر وال ویور ایہا کپینے بھی ہے کیا؟ اے تکڑی بڑی کھڑی ہے۔ کیا کرو، چنڈاں بݨا بݨا تے کھڑائی آں نا۔ جݙݨ ابا آسی ݙیکھسی تے ول لیسی میݙی واٹ۔ لیکن کیا کروں، ول نہ جو ہووے، ݙاتری ݙے۔ باقی ور ملدے ہیں ول تھوڑی دیر بعد، گھا شا کپ گھنوں۔ کلہا بندہ ہے ور، ٻڈھڑا بندہ، نہ میݙی رن ہے، نہ میݙی ماء ہے ہݨ۔ کلہا بندہ کیا کراں ول، ایہو ہی کرے نا بھی ہے۔ کپینے ول ویور، گھا کپ تے ول ملدے ہیں۔ ساہ چڑھ ڳئے ور اڄ دا، تھک پیاں۔ کیونکہ گھا دی بھری چا جائے والی بھاری دکھ۔ تے ور گھا وغیرہ کپ گھدے، کپݨ توں بعد ہݨ چلدے ہیں آپاں گھر۔ تے اے اپݨا رشکہ کوں مرینے سلف، سلف مار تے ڄلدے ہیں گھر۔ اتھاں ڄلدے ٹکینے، گھتینے، تے ول کوئی ٻیا کم۔ پہلے انہاں دی۔ چلو جی، ملدے ہیں اور گھر ڄلدے ول۔ فائنلی ور گھم گھما کے پڄے سے گھر۔ تے رشکے توں گھا وغیرہ لہا کے تے سامݨے رکھی کھڑے گھا۔ تے جلدی جلدی میݙے ہتھ تے ݙیہدے پئے کیا ہے؟ اے ہے ریتی، اے ہناں کاتیاں دے اُتے مارݨی ہے ور ایں جگہ تے۔ سارے کو۔ اے جلدی جلدی مرینے ریتی، ریتی مار تے ول ٹکینے گھا۔ گھا ٹک تے، تے ول جانوراں کوں پینے بھی ہے۔ ول ملدے ہیں تھوڑی دیر تک ہے۔ تے ولاگ پورا ݙیکھݨا ہے، مس نہیں کرݨا۔ فائنلی ویور آ ڳئے ہیں واپسی، جانوراں کوں گھا وغیرہ پا ݙتے۔ جانور میݙے چڳدے کھڑے ہن، کھاندے کھڑے ہن، خوش تھئے کھڑے ہن۔ اور اڄ ویور عصر کنوں پہلے انہاں کوں گھا پا ݙتے، کیونکہ بھرا تہاݙا ویندا پئے کم، تے ساݙے چھوٹے چھوٹے بھتریجے ہن جیڑھے، او ہن بیمار، انہاں ݙوہاں کوں گھدی وینا ہسپتال ور، تئیں ساݙے نال چھم موڑ اچ۔ تے او اݙوں دوائی گھنسن، میں ول ٻاہروں کھڑساں ٻیا کیا کریساں، پارے داری ݙیساں ویور۔ تے میں آکھیا وقتی وقتی جانوراں کوں گھا وغیرہ پائی ونڄوں، تے ول واپسی آنے ول بھاݨا سکاوݨے آلی، تے انہاں پا شا کھنڈاوݨی انہاں دے وچ، بھاݨے وچ آ تے۔ کیمرہ تھوڑا جیہا دھندلا تھیا کھڑے ور، ذری ذری کوں ٹاکی پوچی مار گھنوں۔ آپ تے منہ دے نہ ماروں، ماروں، ایکوں تاں ماروں۔ ہاں۔ چمک ڳئے، چمک ڳئے پر ہݨ میں وی چمکدا کھڑا ہاں۔ مچھاں کوں تاں ݙے ڳئے نا۔ اے شاہ۔ مچھاں ہی ویندے سلطان راہی دے ونڄے پر۔ باقی اور کمال محبتاں، ولاگ پورا ݙیکھݨے۔ ڄلدے ہیں ہسپتال، ٻاہروں گھن میں دوا شوا گھنوانے۔ ول واپسی آنے، پا شا کھنڈینے، کھانے تے بھاݨا شاݨا سکینے۔ ول ہکے نہیں شام کوں انہاں کوں ٻدھ تے ول ولاگ دا اینڈ کریسوں۔ تے ول ولاگ پورا ݙیکھݨے تساں۔ وینے ڄلدے ہیں ور ہسپتال، دوا گھنوا تے واپسی آنے۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ A few moments later. Finally ور گھم گھما کے پڄے ہیں اساں الجنت کلینک تے۔ سامݨے ور الجنت کلینک۔ تے میݙے سامݨے ہے بالکل لبرا ہوٹل ہے، ݙیکھو سامݨے ہے۔ اے ہے لبرا ہوٹل۔ تے ایݙوں ہے میݙے سامݨے ور ارشد سپیشل زنگر فشر والا۔ باقی ور ٻال ڳئے ودن تلے دوائی گھنݨ، جیویں دوائی گھن تے آنے ول چلدے ہیں اپݨے گھر۔ تے اتھاں ڄلدے جیڑھا اپݨا بقایا کم بچا پئے او پورا کریندے، میݙے نال رہسو۔ ولاگ پورا ݙیکھݨا ویور۔ فائنلی ویور گھم گھما کے آ ڳئے ہیں واپسی۔ دوائی شوائی گھنوا گھنو تے ڈھانڈیاں دا بھاݨا وغیرہ سکا ݙتے ویور۔ ݙیکھو کیویں گدا وچھا پئے، سکا بالکل فریش مال۔ سکون نال جانور ٻاہن تے ایویں کھیݙے۔ اے وچھی کوں ݙیکھ کرے۔ ݙردی ہے، چھوٹا پھل ہے نا ویور۔ باقی ویور ساݙے کول ݙینہہ لہندا پئے۔ تے سامݨے ݙیکھو کتنا خوبصورت نظارہ ہے۔ لال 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 لال، لال لال کڑتی میں گورا سا بدن۔ باقی ویور اڄ دے کرینے اتھائیں ولاگ دا اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ میں پہلے وار میں منجھ کوں ݙیکھو چھکا دا۔ ایں بندر وچ کھا پئے، اݙے کھڑی ہے، آپ تاں کھا تے، ول اݙے چھکویندی کھڑی ہے، ݙیکھو۔ پھلاں کوں مار مور تے کھا ویندی انہاں دے گھا۔ کرینے ساݙی سوڑا۔ تے باقی ویور اڄ دے ولاگ دا کرینے اتھائیں اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ کوں اتھائیں آہدے الوداع۔